maalmihi ay gariis soo dhaweey sanawaadkii u dambeeyey noloshiisa. Muslimiintu intay ku xidhnayd inaan ku xidhnaynba sheekhu waa isku maandhaafeen, masaa'il dhowr ah ayayna ku naqdiyeen sheekhun lagu haystaa. Taana waa dhaqan iska jiray oo marka imaam uu cilmi yeesho caan noqdo, xusaadna waa yeeshaa, muxibiin badanna waa yeeshaa. Shacaadi raxmat ullaahi tacaala calayhi ayaan waa waxaan usoo gudbinay wadaad meelahan ka istaagay isaga wax ka sheeg. Markaasuu nagu yidhi, maandhow waxaad yeelaysaan iska daya warkaas, nimaan aan cadow iyo col lahayn, waa islaan aan dhiig helaynin buu yidhi. Marka fara hawshaa kala baxa buu yidhi. Qolyaha marka isku dayay inay sheekhantay weerar ku qaadaan ay Kenyaba ka tuuraan oo Soomaaliya ku tuuraan, ilaan baasaboor Soomaaliya haysan jiray raxmatullaahi tacaala calayh. Marka sheekhu xusaad badanna wuu yeeshay, axibo badanna waa yeeshay. Taa marka waxay keenaysaa in la qodqodo kutubtiisii iyo cajaladiisii iyo dhaxalkii cilmiga ahaa ee dacwo uu ka tegay baa la dabagalay. Nin walba marka intuu doonahayay buu ka qaatay, nin siisan u qaatay iyo nin baasha deelqaaf geliya sarbeeb aan loo baahnay iyo koox la odhan karo marka runta la sheego way insaafeeno, sheekha xaqiisina waa siiyeen, mulaaxadaadkii iyo simbiruxooyinku ku dhacayna way tilmaameen. Saasaana aswaba wanaagsan inaad ruuxa ku kala tegin oo wuxuu yahay aad siiso. Haddii uu leeyahay mu'aakhada cilmiya khata diineed oo looga baqayo ummadda inuu ay ku aafowdana in la tilmaamo si edab ay ku dheehan tahay oo miisaaman way fiican tahay. Mulaaxadaadka sheekhu waagi dambe adugu la keenay ee sheekh lagu eedeeyey marka lasoo ururiyay afar masalo u waaweyn, afar masalo ayaa u waaweyn. Masalada koowaad waa mowqifu sheikh min masalati aliimaan, iimaanku muxuu yahay, tacriifka uu ka bixiyey iyo go-aanku sheekhu ka qaatay farbaa ku guda. Masalatu alkufri waaltakfiir, ra'yiga uu sheekhu ka qabo sheekh albani raxmat ullaahi tacaala calayhi ayaana farbaa ku gudan. Masaa'il ku tacalluqa asifaat na ayadna waa lagu eedeeyey oo sheekhu bacdu ahli sunna ayuu wuxuu ku tilmaamay inay ku qulween ithbaatka sida daarimi iyo rag la mid ah. Ithbaatu alxaddi lilaahina waa inkiray, masaa'il dhowr oo noocaasa oo sifaatka ku lug leh sheekha waa lagu yar eedeeyaa. Masaa'ilka kale lagu eedeeyey waxaa ka mid ah mowqufu min a'imati najdiyiin, qolyaha a'ima dacwa najdiya la odhan jiray dadka qaarkoodna wahaabi u yaqaanaan, wuxuu yidhahda sheekhu waxaa ku jira tashadud iyo guluwi fii madhabihim. Maxaa cabdiwahaab baana bilaabay asagaa hadalihiisaana laga qaatay ilaa aminkana guluwi ma aysan ka waantumin, way daba joogaan buu ku gabagabeeyey hadalkiisi. Afartaa adu aas-aas ayaa u badan waxyaabaha sheekha lagu haysto. Labadan dambe ee ku saabsan mowqifkiisa ku aadan culummadii reer Najdi aniga aad ilama sii dhibbadno, wax saa usii weyn ma aha. Waa aragti shakhsi ah oo taa'ifiya jamaaca sheekhu uu ka qaatay, saxna noqon karta khaladna noqon karta. Xataa hadday sax noqotana wax weynoo nagaga sii xidhan ma uu jiro, inay khalad tahay bayna u badan tahay. Mowqifkiisa ku aadan ee kale masaa'il ku tacalluqda sifaatka, sifo toosoo sheekhu uu inkiray anuu garan mahayo, sifo toosoo uu inkiray. Hadda nimanka eedeeya kuma arag sifo loo tiri sheekhu inuu inkiray kutubtiisa meelo kale ku sugan, laakiin masaa'il caqligu uu keenayo ilaahay uunkiisu xad male iyo mise ma laha oo iska bedahi ah yuu sheekhu inkiray, saxna ma aha. Ilaahay uunkiisu way kala baxsan yihiin, xadka la sheegna waa midda ee ma aha sifo rabbi ku tilmaaman yahay oo lagu baryi oo loogu dhowaan ma ahee. Ilaahay uunkiisu ma u dhexeeyaa farqi iyo kala baxsanaan iyo kala socnaan? ilaahi yascadu alkalimu alطayibu walcamalu alsaalixu yarfacu, gacmahan cirka u taagayna keenna xanuunsaday cirku fiirina indhaha la wada taagay xagga maxaa inaga jira, yaa inoo diray ilaahay uunkiisu waa kala baxsan yihiin. Qadiyadaas oo ay salafku ka hadleen oo ay sugeen cabdullaahi maarag iyo raggii lamidka ahaaba oo sheekhu yar diiday waa jiraa. Hawlaha noocaasa laftirkoodu wax weyna kusii xidhan ma jiro. Marka hadda imaam miisaan la saarayo, marka inin imaama miisaan la saarayo
وحوينو صاحب دلوغوسي تبدعي وذاتك من موقضه لكن ونخضع علم أو قلي إلا بررجينا ويمضنطح لابد قضبه لكن كسابسا إيمانك يكفرك وعلى قضبه خطر وفعلا من الربين أن كسي فقاده وقتك أسكيري شيخ مرك الله صوت قابي مسألة الإيمان وحققبا رأيك أي مرجاد وكقبت وحيد هذا الشيخ مرك التعريفين رحمة الله تعالى عليه الإيمان قول وعمل واعتقاد صدح ذا أبو مر يسدي السلف أبو مر يجريه لكن أفضل وحيك إيمان إيسا مرك الشيخ يدوان تفصيل هيا مرك الشيخ التفصيل أسود دقو يدوان فافاين وحيك لي هي أعماشه إيمانك وحيكمتها هي كمال كيسة وما الإيمان الكامل أو من كمال الإيمان مرك أعماش مرنوا من نقطة عند الشيخ من نقطة ركني أما شرط لصحة الإيمان ونا عضي قضية داس وقضية الشيخ بربرا معها كتبت سنة وكو عضي سيد سلسلة وكالي حكم تارك الصلاة وكالي موسوعة الألباني في العقيدة وكالي وكو عضي وحو قرصدنا ما وحونا شيخ ليه هاي روح دوا شهاته شهاتين كان معناه دينا آمنه وحي عقيدة واجبانا قلبك وكاعتقاد هل عمل ولي وصن الله إيمانين هل واجب صلاة الله قبل الله إلى وحا وغير الدين تين وصن الله إيمانين سانا وكل انتو وبدباده يهو من أهل الجنة بمعنى حتى هدو النار قالوا كواري ما هيو بمعنى كافر ما هو ومؤمن ناقص الإيمان أما النار تواكبت بها الجنة قالي أما هدو قالوا كواري ما هي على أقل تقدير ومحي ومؤمن ناقص الإيمان لا يخلد في النار هل كاسكو قبا قبايا وحوشوخ قرسي ننك يدا هذا تارك الصلاة كوا كافر تارك الصلاة كو مؤمن معها روح يدا هذا وإسلام لماذا أدي هذا وحاولوا انتبهوا لي عقيدة خوارج أسون إسقرنين هل كاسي لقادة شيخ سلسلة وكت الماما هذا المعنى السدائي هاي وحن تبدأ الشيخ هاي نوى الرواية بالمعنى إلا في صمالي بانكوها الله إياه هل كاسو الشيخ لقادة سلسلة مجلد كتضباد وكويل هذا قسم قولي بكوبات تارك الصلاة وكت الماما وكوأت كاشيخ وشايدا dalka qarkiis ku day sheekh inay difaacaan waxay ku dhageen sheekh wuxuu raali yahay iimaanu qowlun wa amal al iimaanu qowlun wa amal laakin waxa ka il duufeen amalka sheekh wuxuu uga jeeda asaga faafay wuxuu ku yiri amalku ma aha shartun li sihhati al iiman mana aha rukni wa juz qabal kamida iimaanka weeyo oo laakin wax dhameystira wa buuxiya wu kaba ee ma aha شيء لإماشيسو أي تهي أساسي لأنتينا وصحبه أسحين ما أساسو شيخو عدي هولو بربرانا ما بل وحو يدا هذا ننك يدا هذا أعماشو رن واجباتك أعماشو واجباتك وحي كمن تهي من حقيقة الإيمان وكتقيد ديدو أيضو الأوضا لغتك اللغونا دنتوا لغو قالو بهاي ننك سيدا يدا هذا عقيدة الخوارج والمعتزل آمني وحونا إلى ذلك الإيمان قول وعمل وجميع الأعمال الصالحة وشرط الكمال وليست شرط صحة خلافا وبالنسه انت أنتم به خلافا للخوارج والمعتزلة القاس الشيخ كوكب قبي ومثلا إسكعات رأيك وعقيدة المرجئة سلف رأيك الله يقنا وحوى أعماش وصدح قيبوت مد وشرط صحة أو ركن للإيمان مدنا وشرط كمال للإيمان وأعماشة ليده ومن كمال الواجب منه وإيمان مستحبة أعماش إيمان ركنية يا إيمان واجبة يا إيمان مستحبة وهي نقطة شيخ الباني لكن لو ركن بكو أقول يا اللي بقى ضوله أعماش وحين نقطة أما واجبة أما مستحبة مرة ما نقطة إيمانك شرط أو من نقطه أما ركني كمدا من نقطه ركني هذا وحنا وجدنا صلاة دوات قاننا أركاننا وإليه ذهاي واجباتنا وإليه ذهاي سننا وإليه ذهاي شيء هدي لقطة قال لك هبكره يا شيء صلاة دي هدي لقطة أي بوري سوم لها أعماش واسدة عند سلف الصالح
marka la khulaasayna sheekhu shubada u dhumatay waxa weeye uu ku simbiraxday acmaasha waajibado dhan oo laga tagado kari kara saana aad ku dhimato islaanka lagaga baxa siday cadeeyeen aimadu isxaab ibn rahuya isxaab ibn rahim alxandali imaam ahli khuraasan uu cadeeyey madhab salafuna sidaa ku soo guuriyey ibn cuyayna hortii cadeeyey رجع كتب تقرأ وردنا كتب الإيمان شريعة الآجر ابن بطة أحمد حنبل ويلكس عبد الله أها ابن أبي عاصم رجع كتب تقرأ لكائي هبة الله الطبري كل جذوع عضين قديدون السدات أعماش واجب هذا هذا الله إيمان كره هذا ساك قط تقطع كل ما ت متيت مسلم ننتهي وحات هاي نمان مسلم هاي وأعماش وردن مركو حلو يقان تارك الأعمال كلية ننكا وننكا يسلف كتكفيرنا يعني. الشيخ البان أوليه هاي ومسلم ناقص الإيمان أعماش انت ذكر أفراد يا أحد مركا عمل عمل الله في الصلاة دي مثلا كليق الله إيوه أما الصونكي قوني الله في ريو أما زكاة قوني الله في ريو وحلها المالة تاسي إن وحلقوا التكفير فردي فردي أعمال الأعمال الواجبة ومذهب الخوارج والمعتزلة فردي والبو واجبة عمل والبو إيمانك كتر سنقوني أهان هذا أوقاتك تقال باتاي هذا هو مذهب الخوارج والمعتزلة وما شو شو قسم بالرعضي لكن سلفكم حيليين وحيليين لابد فير ما أنا وأن لنا مروحان دينا أعمال شرطان وضضوبا أعماش ودن وضدوبا كل جنينك كتغى مع القدرة عليها مسلم ما هكونا دين تسيدا عمل واحد معين أنك كتغى نوحان إيغي إنا شريعة عملك وحي كتري دليلك خاص كي كيميت عملك بحد ذاته بين دورينا بين من إيغينا وين اسفهنا نمالي هدي عملك بحد ذاته آيات قرآن أما حديث أما إجماع مسلمين وكيل وكفر أنك كتغى علينا وكافر كو تكفيرين ما إن عمل واجب كتغي إيه وحن كو تكفيرين صلاة بو كتغي شرعون كيلي من تركها فقد كفر وانس فانا نمالي مرنا وحن لنا وحن كو قالوا ذي عمل واجب أبا إلهي درت أولا ماذا من وليقا إلا تكدي مليس مركا ورعته ما مرنا وحن لنا وحن كو قالوا ذي زكاة بحنوه ذي waxaad ku gaalowday salaad aad kas uga tagtay oo maxay gaalaysi xadiid kana kugu dhagan wadaado kumalihi waxaad ka tagtay acmaal oo dhan baad ka tagtay kumanalihi amal kan ka tagidiisa gaalnimo asidiisaba ee waxaan ku leeyahay salaad baa la yiraahdaa amal baa noqoti daliil gooni ah ku yimid asagana kugu dhagan siin ya sad walla kala suuaba la yiraahdo warku macad yahay mise wali waa qulban yahay شوخ مركم ماشوا كوسن برحلة وهلكا وحو أركي خوارج أولى يمعتزل أولى عمل والبو واجبة نينك كتغا هي وحو كتغا إيمانك بركي إيمانك نما قيب سما إيمانك بركي نينك كتغا وحو لمد يهي كل جميد كتغا إيمانك كل جهي كتغا قلب ويا كلي شوخ مركم خوارج كعرر إذا معتزل كعربة وحي أقيسي إنه مرجاء أقلو حديث او فهم لها شيخ اما وحو عدي وهي لها ان لبا كلام ما بتاي ولا با كلام ميسي وحي او دوبانيو اسو كلا قد قادن وحو سو صرف يو جمله ما لها تفاريق يو جمله سولما كلا يقان اعماش مركي تفاريق تهي عمل ولب غوري با او فيرينا وحان لينا مخا ادلو كوغو تيميد كا تغي دادا واو بودو غون او تمن مرنا وا اعماش او دنا ودا سوت ninkii ashahaatay hal amal bawligi asoon la imani ilaahina aan ugu dhawaaneysa qalaf ku yiri xagee u socday markii horeba islaanimadu sheeganayay maxay ahayd idan wa in amal guud laga helo walow fardi ba allah ka dhige labada qodob isku khaldama ah waan labada sheekhu isku khalday halkana uu ku khaldamay waliba uu la fogaado wuxuu raadiyay ninkii khilaaf khawarij buu galahay qodobka labaad وشيخ كوخل دم وحوي مسألة كفرجة كفرجة ما كل سوق جب جبوي وشيخ حكوك جب جبوي رأيك الجهمية ده وحور قال لي ما بنقطة وحن قلبي كدعين كفر جو أو قلبي أعماش ظاهر كي الصميساني أفي أدن كرد عضة قال لي ما بنقطة شيخ سوري هل كاس حكوك جب جبوي
وانا ادكيي وانا كود دغالما كتب بدن وهوشا وا كعديه وا كشرحا ادب فافاي بدن كما غاري خلاصته وا انتاس وحونا واجد دم بقبي نين والبو قالما كدعه قول اما فل الى لوغاد عقيده اهان وحو امسن يلا ما تكفيرن كرو بل وحوري حتى يعرب ذلك بلسانه الى اكل او لا صعوان غالوبيه لما تكفيرن كرو له الكاس عديه بالنص روايك لو حوليه هي حتى يتبين منه انه جاحد شيخ مباشا وكفغوده وحو لمد يحي مذهب الجهميه في الكفر والتكفير رايغنا وراي الجهميه سلف كون بري بكي دونو بدنو شيخ اماني او شيخ نباس كمد يحي او شنقيتي كمد يحي او ابن عثيمين كمد يحي او نو ولبو عالم او شيخ سو غره اما يقانو سنه سلفي اي كمد يحيين با شيخ اماني لكن أمانتا وحكو تاري ميسو مركا شيء حقيقة لغو هايستو سو رواد ما إذا أرقي أرضا حديث توري سواثق إمام جبل إنه عدي وضعيف إذا روى عن فلان فهو ضعيف صاحب منكرات وأوهام نينك حكت هذا هي نينك حكت هذا هي إنه بكلا بابوي وناك باك هم وذا تكن باطاي خرش عزون أوي هي وأولو خير بان كلها مركا نكورك كارك لكن ولا درسك كلها أما قروا كلها دقن إيه طبع الحمد هذا يقال يقلف سنانت هذا يهون قرو حمض هذا يه صلاة الله أنت هذا ورك هذا ميال وكري من أهل خير وهاي مكة تراحي اللي تكون هاي المدى وساوش بجري المدى هكذا جيسن بقوله أنا أقانه يهون قادم وليس فأنا نملي حق هو سوى ذاديه هي يبا كقر لقضية ده شيخ إنه عالمها مرن ملها إنه جهود بدن كتجي دلال بدن مرن ملها لكن حقائق ذن الله يسوع شيخ مكاسو كان تيها كتبتي سوالي بكو قرآن تاي أشرف دادي سي الرسائل كيس قضية دامركا قضية دقو خلدامي كورو ما صادرتت أي مسائل بضان يؤو نوازلي حواد الاسكو هيا أي حكي استاغي موقف آن واناك سنأ سوى كدو لهي أصوشيس انتا شيخ آنكا قطقنو لبدا مسألة لبدا قدبة ومذهب الجهمية في الكفر والتكفير إيو مذهب المرجاء في الإيمان لبض ولا بخطر ولا بدعوة وين مد أيه إنك اللي جهله عند أهل العلم مسلم بمعها وتجه ميلها مدنا أو إرجاء في الإيمان أيضا عند جماعة من السلف كفر وين ولا بدعوة وين هذا اللي جت حضره الله يسكى إلى ليه نينك كرد عنا أمدها اللي جدقو وأمشون وحكا قلبين هاي وحكا خلدين هاي وي حدانا إسلافها سنين إيمانكم محوية وكفر قال لما محيت هاي ولي قال إسليه لمين ونسكو ويا أينا ونسكو دالينا لبع عرمك لبطسان بيسكن نقول هدو وحكولي وحن روح قد كتك في رسي وخارج النمو يقواد فقاتي وذادو خارج باتي حروري باتي تكفيري لأنه أكياله وحوة تأذو أذن وذنين تصالة قابلنا إذن سيئة فقيات وحكوفها التاني كتبت الشافعية ذا يمذاهب تورن وحاكو قرأ وذات باوحوكو ربيه نوان نجاسيها كويسي سنة أما وحوكو لوال كوان نجاسي بيها دار سنة أما وحوكو يدن مرضا وين نجاسو ذيها كوتو كنن فقالوا محيدة هذه وانين إمامة ولوكل سوي هاي ومرق صلى قبطه ولقد بتكدو صلاة كو أصحده وقبلها اللون مهري والله سيئ ويقيم البضان لكن واحد من فوق هذا وركا لقد قيسان مهيو إذا كان مخالفا في المذهب نجاسا محاية تهدان اسكو خلاف سنة هاي كبد قيسان من وركو ليه هاي والكو نجاسي بيه هو نجاسي بيني مرض ويآفيسان تهي لقد قيسان مهدو صنقو أهين نقول مذهب أهين وصلنا الله وافق صنعين ونسلفها سين وحا وح نجاسية هي عدد النجاسات ونسبهنا إلى طه ما تقع واحد كأم من ستة نجاسية واد بين نجاسة ما ولكن ما تقع لم حد كلا هذا وذاه مر كأدو نجاسة كقبط ونجاس بعضه هكوا يسيسن بيها نجاسة قاردي ولكن أبيها درسني مرضنا هكوتو كنن بنك لقاب فيري نيف حولا سالدي باقعد
كذي بقدر عد كسي عاني سب الله عنه عروب بدن محيليه وطاهر بدهن حولها عد كذي عانه الله عنه كذي وصحر ابن جاسم ما هيلب كذي عانه إلا متاعي وملاس كان نظيفين مويه استقدار طبيعي أكو جرم مويه شرعي أكو مجرد دين القاسي إلا مريد أضم حال أمي سنتاي أضو هالشهانيات هاي اللي سهي هاضي آية نتاي لسي بربحلا كاذا كوكو صيدو ويالك كاقر دعو والله دادين صماها أولي ريم معلني شافعية ذا مذهب كودي عاني والله قبي ويقدم مركي عاني يران دعو الله الرفاضي قيلين عاني يري يعاني دادين تلو قد دالي متاخرين تشافعي وحيدة هذي ساوه هلس كطورة هلس كطورة ورقا وضا فاندين بارم بالي المهم وحروق الجيدة هذا وذاتكو هذا إذا وذاتكو كود السعون المحان نجاسة محان أول يبيو يمر كل جاسوبان إسلك هين ميسان هي وحنا نجاسة نفس القضية مركز مسألة الكفر والتكفير مريزو وذاتكو وأنا كود السعوتان محل لقوا قالوا به هذا إذا كود السعونين أنا أم حاطي ولقى وحاط هاي مرجبات هاي جهمية وقي سواوين أصلح حكوكم ولقى تكفير خارجة وليقكو هالليات صومالي مركو يسكو بابي اللي كان بيحي مايو أرددو انتا وقتكو فغانين مسالة الإيمان والكفر اسكا تحقيجية هابرتين وقت بضان هكو بحيين أنا كدد عليه